ሰላም ሰላም ቋዕ ሰላም መፃኹም ናብ ሻሎም ሓበሻ ላይፍ ኣብ ዘለኹምዎ ሰላም ኣምላኽ ንዓኹም ይኹን። እምበኣርሲ ናይ ሎም ዓንቲ ቪድዮና እትኸውን ከዓኒ ብዛዕባ ናይ ክሽነ ማሽናት እንታይ ዓይነት ማሽን የድልየና ኣብ ክሽነ፣ ከምኡ ውን ኣበይ ንረኽቦ፣ ዋግአን ክንደይ ይኸውን፣ እንታይ እንታይ ዓይነት ከክንጥቀመለን ንኽእል ብዝብል ቪድዮ ሒዘ ቀሪበልኹ። ብዙሕ ግዜ ከዳለዎ እኳ ተሓሰብኩ ግን ካብ ብዙሕ ሕቶ ምድግጋብ ማለት እዩ። ብሕልፊ ብዛዕባ እዚኣ ማሽን እዚኣ ከዓኒ ብዙሓት ሓትት ክናኒ ኢኽን። ስለዚ ሎም ዓንቲ እዛ ቪድዮ ሒዘያ መፅእ ኣለኹ። ስጋዕ መጨረሻ ናይዛ ቪድዮ ከዓኒ ምሳይ ፅንሑ ሰናይ ምክትታል። እምበኣርሲ እዚኣ ኪችን ኤድ ትበሃል ማለት እዩ። ዝተፈላለየ ዓይነት ሕብርታት ኣለዋ። እዚኣ ኪችን ኤድ ኣርቲስትን ትበሃል ማለት እዩ። ተፈላለየ እየን ዘለዋ። ካብዚኣ ዝዓበያ ኣለዋ ከንዲዚአን ከዓ ኣለዋ ማለት እዩ። ስለዚ እዚአን ማሽን እዚአን ከዓኒ ብዙሕ ግዜ ንኬክ ንንቃቅሖ ከምኡ ውን ክነብኳዓለን ንኽእል ኢና ማለት እዩ። ምስ ሓንቲ ሸሓኒ ትመፅእ እንድሕር ደሊና እውን ኤክስትራ ክንገዝእ ንኽእል ኢና። ግንታ ኣባኮ ክንዕድጋ ከለና እንታይ እንታይ ከም ዝመፅእ ከዓኒ ክነግረኩም እየ። እዚኣ ማለት እዩ ብዓባያ ታዋና እዚኣ እያ። ድሓር ከዓኒ እዚ ሸሓኒ መክደኒኡ ከምኡ ከዓኒ ክልተ ሰለስተ ከምኡ ከዓኒ ሰለስተ ሓፂን ይመፅእ ማለት እዩ። ሓደ እዚ ንንቃቅሑ መህረሚ ከምዚ ንክሬም መህረሚ ዊስክ መግበሪ ማለት እዩ። እዚ ሽኔቤዝን ከም ዝበሃል ብጀርመን ከምኡ ማለት እዩ። እዚ ከዓኒ ፍላክ ሩረር ይበሃል። እዚ ከዓኒ ፍላት ዝሃርም ማለት እዩ ዝወቅዕ። እዚ ከዓኒ ናይ ታይግ ማለት እዩ ወይ ከዓኒ ናይ ዶ ማለት እዩ። እዚ ከዓኒ ናይ ቢሑ መልወሲ ንዝኾነ ዓይነት ንሕምባሻ ንእንጀራ መልወሲ ከዓኒ ንባኒ ንጥቀም ማለት እዩ። እዚኣ ምስ ሰለስተ ሓፂን ንመፃ ማለት እዩ። እዚኣ ሕጂ ዳ ሊትሮ ነጥቢ 8 እያ እዚኣ ዕብ ኢላ ማለት እዩ። እዚኣ ታሸሓኒኣ እያ። እንደገና ከዓኒ ብግላስ ከዓኒ ብቤትሮ ከዓኒ ኣሎ ኤክስትራ እውን ክንገዝኦ ንኽእል ኢና። ዋግአን ከዓኒ ከከምቲ ሕብረን ይፈላለየ ዓይን። ኣነ እዚኣ ደንበጊዕ መሪፀ ብዙሕ ዓይነት ልዕሊታት ከዓ ኣለዎ ከከም ምርጫና ማለት እዩ። ሕጂ እቲ ሕብሪ ከዓኒ እቲ ዋግኡ ይፈላለ። ስለዚ እዚኣ ኣነ ክገዝኣ ከለኹ 650 ኦይሮ ኣከባቢ እየ ገዚአ እዮ። ስጋብ 7800 ኤሮ ይኮና እየን። እንደገና ዲስካውንት ክወርድ ከሎ ከዓኒ ርኢና ንገዝእ ማለት እዩ። ኣብዚ እዚ ክንዕብዮ ንኽእል ኢና። ዝገጣጠም ካልእ ኤክስትራ ከዓኒ ገዚእና። ከምዚ ፒትስጋ ንጥሕነሉ ዝተፈላለየ ዓይነት እዚ ላዛኛ መስርሒ ዝተፈላለየ ዓይነት ከዓኒ ኣብዚ እዚ የእቲና። እዚ ይኽፈት እዩ። እዚኣ ትኽፈት እያ። ከምዚ ከፊትና ከዓኒ እዚ ነውፅኦ። ስለዚ ኣብዚ ከዓኒ ዝገጣጠም ነገራት ከዓ ኤክስትራ ገዚእና ከዓኒ ነዚኣ ክንጥቀመላ ንኽእል ኢና። ኣነ ሕጂ ዝጥቀመሉ ንሕምባሻ ንእንጀራ የብኳዓሉ ከምኡ ውን ንቃቅሖ ይሃርመሉ ዝተፈላለየ ነገራት ክሃርመሉ ይኽእል እየ። በዘንዘን በዚአን ሰለስቲአን ማለት እዩ። ስለዚ እዚአን ኪችን ኤድ ይበሃላ። ብዙሕ ግዜ ካብ ናይ ኣሜሪካየን ኣብ ኣሜሪካ የን ዝስራሓ። እቲ ካልእ ኣቑሑተን ከዓኒ ኣብ በዓል ህንዲ በዓል ቻይና ከዓኒ ይስራሕ ማለት እዩ። ስለዚ እዚአን ብኦንላይን ክንገዝአን ንኽእል ኢና። እንደገና ከዓኒ ኣብ ድኳናት ከዓ ኤሌክትሮኒክ ድኳናት ከዓኒ ክንረክበን ንኽእል ኢና። እዚ ካምፓኒ ማለት እዩ እዚ ኪችን ኤድ ዝተፈላለየ ነገራት ኣለዎም። ናይ ጁስ ኣለዎም፣ ናይ ቶስተር ኣለዎም፣ ከምኡ ውን ናይ ኢድ መህረሚ ኣለዎም ማለት እዩ። ኤክስትራ ካልእ ንገዝኦ ካብዚ ወፃኢ ማለት እዩ። እዚኣ ሓንቲ ሰት ከምቲ ዝበልኩኹም እዚኣ ብዓባያ እዛ ሸሓኒ ከምኡ ውን እዘን ሰለስተ ምስ መክደኒኡ ከዓኒ ይመፅና ማለት እዩ። ክንጥቀመሉ ከለና ሕጂ ንኣብነት እንቃቅሖ ክንሃርም ወይ ከዓኒ ክሬም ክንሃርመሉ እንድሕር ኮይና እዚኣ ንገብር ብጣዕሚ ቀሊል እዩ። ኣብዚ ጥራሕ የእቲኻ እዚኣ ብዝተዓፅዎ ስጋብ 10 ደረጃ ኣለዎ። ኣብዚ ካብ ታሕቲ ካብ 0 ጀሚሩ ስጋብ 10 ማለት እዩ። እዚ ሓይሉ እንዳወስኸ ስጋብ 10 ይኸይድ ማለት እዩ። ብዙሕ ድምፂ የብላን፣ ዝርብሽ ድምፂ የብላን። ብጣዕሚ ፕራክቲስ ዝኾነት ትፍተወካ ከምኡ ውን ክሽነ ተማዕርግ ክሽነ ውን ተፀብቕ ማለት እዩ። ስለዚ ማሽን ክንገዝእ ከለና ኩሉ ግዜ ክነስተውዕለሉ ዘለና እቲ ዘለዎ ጋራንቲ። ምክንያቱ እንድሕር ክቡር ገዚእካዮ ኩሉ ግዜ ንነዊሕ ግዜ ኩሉ ዘይኮነስ መብዛሕትኡ ክቡር ነገር ንገዝኦ
ላይፍ ጋራንቲ ኣለዎ ማለት እዩ። ንብዙሕ ግዜ ክንጥቀመሉ ንኽእል ኢና። ሕሱር እንድሕር ገዚእና ብዙሕ ግዜ ቀልጢፉ ይባላሸወና፣ ጋራንቲ ኣይህልዎን እዩ። እንደገና ከዓኒ ከምዚ ክቡር ነገር ክንገዝእ ከለና ናቱ ዝኾነ ግቤር ላይፍቱን ጋራንቲ ኣለዎ። እዚ ካብ ከምኡ ኣነ ኩሉ ግዜ እንታይ እየ ዝገብር? ክቡር ኣቑሑት ክገዝእ ከለኹ ኣብቲ ድኳን እውን ክንከይድ ከለና የማኽሩና እዮም። ኤክስትራ ጋራንቲ ዝበሃል ነገር ኣሎ ወይ ከዓ ከምኡ ከዓኒ ስጋብ 9 ወይሮ እዩ ካብ ማሽን ናብ ማሽን ካብቲ ኤሌክትሪክ ይፈላለ እዩ። ስለዚ 9 ኤሮ ከፊለ ከዓ ኣነ ኤክስትራ 2 ዓመት ገይረላ ማለት እዩ። ስለዚ ንነዊሕ ዓመት ጋራንቲ ይህልዎ ኣይባላሾን እዩ። ኣነ ሕጂ 7 ዓመት ትጥቂመላ ኣለኹ፣ ግን ተበላሻትኒ ኣይትፈልጥን እያ። ብጣዕሚ ብጣዕሚ ከዓኒ በዛ ማሽን እዚኣ እግብቲኤ። ምክንያቱ ብዙሕ ነገር ዝሰርሓላ ከም ትፈልጥዎ ናይ ገዛ ኬክ ቢዝነስ ኣለኒ፣ ኣብ ገዛ ኬክ ቶርታታት ይሰርሐ። ስለዚ ብጣዕሚ ዝሓገዘትኒ ማሽን እንተላ ከዓኒ እዚኣ እያ። 7 ዓመት ሓንቲ መዓልቲ ወላ ሓንቲ ኣሸጊራትኒ ትፈልጥን እያ፣ ተበላሸ እውን ኣይትፈልጥን እያ። ስጋብ ሕጂ ይዕርያ እውን ኣይፈልጥኒ ስለዘይተባላሸወት ማለት እዩ። ስለዚ ሓንቲ ነቶም ዝሓተትኩምኒ ማለት እዩ። እዚኣ ክችን ኤድ ኣላትና ዝተፈላለየ ነገር ወሲኽና ውን ተወሳኺ ነገራት ወሲኽና ውን ኣብ ሓንቲ ማሽን ኩሉ ነገር ክህልወና ይኽእል እዩ። ስጋ ንጥሕነሉ፣ በዓል ቺዝ ንጥሕነሉ፣ እዚ ፓስታ ፎርኖ፣ እዚ ላዛኛ ንሰርሓሉ፣ ኮታስ ዝተፈላለየ ዓይነት ክንሰርሓሉ ውን ንኽእል ኢና ወሳሲኽና ማለት እዩ። ስለዚ እዚኣ ሓንቲ ማሽን እያ እዚኣ። ስለዚ ኪችን ኤድ ናይ እዚኣ ወዲእና ኣለና ማለት እዩ። ሓደ ዓይነት ካምፓኒ ናይ ዚአን እዚኣ ከዓ ንበይና ከምዚ ምስ ሻንጣኣ ከዓ ከምዚኣ ማለት እዩ ምስ መትሓዚኣ ትሽየጥ ኣላ። እዚ ከዓኒ ኩሉ ናይ ኢድ ማለት እዩ። ስለዚ ኣብዚ ናይ ኢድ ጁስ ክንገብር ንኽእል ኢና፣ ናይ ቆልዑት ምግቢ ከዓኒ ክንጥሕን ንኽእል ኢና። ከምዚ ከዓ ይመፅእ ማለት እዩ። ዝተፈላለየ ነገራት ኣለዎ። 5 ነገራት ከዓኒ ክንጥቀመሉ ንኽእል ኢና። እዚ ማለት እዩ ታቐንዲ እዚኣ እያ፣ እዚኣ ናይ ኢድ ማለት እዩ። ኣብዚ ከዓኒ ኦን ኦፍ ኣለዋ። ነዚኣ ንፀቕጣ ንፍንዋ ይጠፍእ፣ ንፀቕጣ ከዓ ትውላዕ ማለት እዩ። ሕጂ እዚኣ ኣቑሑ ክንሃርም ክሬም ክንሃርም ዝኾነ ነገር እዚ ከዓኒ መህረሚ ማለት እዩ። ከምዚኣ የእቲና ፅቕጥ ነብላ ሰጢማ ማለት እዩ። ስለዚ ከምዚ ጌርና ከዓ እዚ ይዘውር ማለት እዩ። እዚኣ እታ ሓንቲ እያ ንጥቀመላ። ብጣዕሚ ብሰነ ስርዓት ክነቐምጦ ኸማ ንኽእል ኢና። ምስ ሳንዱቓ ቦታ ኣይትሕዝንያ፣ ፍላት ስለ ዝኾነት ከዓኒ ፅቡቅ ጌርና ክነቐምጣ ንኽእል ኢና። ከምዚ ማለት እዩ። ልክዕ ተኸዲኑ እዩ ዝቕመጥ፣ ርእይዎ ኣይባላሸን እዩ፣ ዝምኽደኒ እዩ። ንዓኣ ጥራሕ ክፍት ነብላ። እዚ ከዓኒ መጥሓኒ ተደሊና ከምዚ ንጥሕነሉ ማለት እዩ። ናይ ቆልዓ ምግቢ ዝኾነ ዓይነት ፍሩታ ኣሕምልቲ ክንጥሕነሉ ንኽእል ኢና ማለት እዩ። እዚ ከዓኒ ናታ ላታ ማለት እዩ። ኣብዚኣ የእቲና ነግጥሞ፣ ልክዕ ይገጥም። ክነቕምጦ ከለና ፈላሊና ኢና ነቕምጦ። ዳሓርካ ኣብዛ ዋና ኣብዚኣ ከዓ ክንጠውዮ ኣለና ክገጥም። ሽዑ ከዓኒ እዚ መጥሓኒ ማለት እዩ። ከምዚ እንዳፀቐጥና ከዓኒ እቲ ናይ ቆልዓ ምግቢ ከዓ ንጥሕነሉ። ብጣዕሚ ብጣዕሚ ፕራክቲስ ዝኾነ ቀሊል ዝኾነ ክተውፅኦ ከማን ጉትት ጥራሕ ምባል ዘድልየና። ከምዚ ከዓኒ ንፈላልዮ ማለት እዩ ንቐምጦ። እዚ እውን ምስኡ የ ገዚአ እዮ። ስለዚ ብዙሕ ዓመት ተጠቂመሉ። ከምቲ ዝገዛእኽዎ ሓድሽ ሎሚ ዝገዛእኽዎ እዩ ዝመስል፣ ምክንያቱ እዚ ሓፂን ኣይምርትን እዩ። ብጣዕሚ ፅቡቅ ሓፂን ኳሊቲ ሓፂን ተጠቂሞም እዮም ሰሪሖምዎ። ካልእ ዓይነት ዲዛይን ኣለዎ። እዚ እውን መምተሪ እዩ ክመትረልና ዝኽእል፣ ልክዕ ከምቲ ሽጉርቲ ዝመትር። እዚ ከዓኒ ልክዕ እቲ ላሙኡ ላማ እውን ኣይረክበናን እዩ ኣይሓርደናን እዩ ተሸፊኑ ስለ ዘሎ። እዚ እውን ኣሎ መጥሓኒ መቁረፂ ከዓ ንጥቀመሉ ማለት እዩ። እዚ ጌርና ከዓ ነቐምጦ ኩሉ ነናቱ በቦትኡ ሒዙ እንዚያ ከዲና ከዓ ቆልዑት ክሕዙለዮም ንቆልዑት ክጎዲኡ ንብለሉ ነገር እውን ኣይኮነን። ተዓሽጉ ኣፉ ኩሉ ተዓሽጉ እዩ። ስለዚ ከምዚኣ ጌርና ከዓኒ ክነቐምጣ ንኽእል ኢና። ኣነ ክገዝኣ ከለኹ 150 ገዚአ እያ።
سلازي حجي وسي خديو كنسو اي فلتكون واغا ري كتصفلكمي كان كمزي بلندر ويكاني نايتروس كا على حجون كيتشن ايديا بحبراون كتفلطوات خليكم ناتو سيت مالتيو نايزي نايزي مالتيو اذا خاني دلاي ناخ نغبرولو نخلينا ابزي علو سوب كنغبرو نخلينا سوب كو نغبرو نخلينا تزبسل نايو حملتي كنت حنو نخلينا كوم اون جوس كنغبر نخلينا كنقردت نخلينا كنوز كنحوس نخلينا كوكتيل كنسرح نخلينا دستي كوم اون برد ابزي كنا كنصبابرو نخلينا كوتاسي زتفلالي عينت علو كوم اون ويسك مالتيو كم زي مهرام نقاقو نهرم نخيل كريم كنهرملو نخيل ننات كلتا جار علو كلتا علو مالتيو كم زي زي اون مساعات مت زتون علو نتايد لنا بمليليتر بكابس مالتيو كاني كنقبل نخيلنا بزوك جزي اب فيديو اللي رحو بنت خونو كلتا ميتي اكبابي واقع مالتيو سلازي ازي مسل اتي ماشين ازي خاا نزي اينا نوتا نزي امسو تانايا كمزي يوتس مالتيو دحر نزي نتكا مالتيو ازي مخدن خازي زوتسيو سلازي ازي خاا افزي اخنو اتوا نخيلينا كمزي جرنا خاا بنيشتي كنتكا متحدلينا خاا نزي ا نتقم بعابي حدلينا ها نزي ا نتقم مالتيو ازون واغو حجت زول لو واغو مخناتو انا قدم نوح عمل سلاز غزا اخو واغو نحج زول لو واغا خاني تحيف خسر لكم وسيخ خون خلي قني سخ خون يخلي يرنا ها نتقم له شوف تقمنا ها حفنا بلا مالتيو مسقل بطنايو مسودعنا شعو نزي ا اوتينا ها حاتبو مالتيو ابزي الا غوما تحصل ازي اخا نحاتبا مالتيو انقي صنا خاني ابوتو ازي اخا يتطفانا انتنقالنا مخنياتو ازيو استما بيلو زعاتو بتعمي الرزين نبرتيو بتعم خا كواليتي زلوه صبر نبرت مالتيو كالا عينت ماشين كاني ازي اي عمالتو ني ناي براون كامباني مالتو براون بتعمي تصبق كامبانيو تنبروتوم بزوح اي بالاش وكانيو ها براون مالتي بيب 7 تبهال مالتو شو عتا نقرات كاني كنت اقملا نخيلينا مالتو مي تشعات عامت عبيلة زغزة اخوة عا دارقا شو مونت تشعات عامت عبيلة عا ازي اخا اني نبزوح نقر كنت اقملا نخيلينا مشو عتا نقرات كنت اقملا نخيلينا ازي احجي ناي شكرتي ناي شكرتي ناي حملتي ناي زخونه نغير كاني نتحنلو معناتيو شكرتي داركا 4.5 كيلو بحساب كاني تتحنلنا معناتيو درهو صبحي زقني خنسرح كلنا خا بزح شكرتي خدلينا كله بتعمي اخا ازيا تسترنا معناتيو بزح نغرات كتكبرت خليا داركا زي بزح يتتقملو انا بنسغا حجي خاني ولا حنتي اي تبالاشونن غارانتوي غارانتون نزي اي كفل كله ني رغاطامي كن سغا حجي خاني اي تبالاشونن سلازي كل غيزي كواليتي نغر لايف تايم كنت قملو نخلينا ما تنو بحي غيزي كنت قملو نخلينا اذا خاني حدا خمت زبلكم ديدلاين نغر كنقرد دلو نخل عينتيو كنزيات متص مسمخدنيا زخاني حدا متقطيو ياتي نابز خمس غيرنا نلصقطو مالتيو كان خاني ميجرمنت هالو ابزخانا ملي لتر كافاساسي نغير زخانا نغير كنغبر تحبدلي نخاني معقني ابزخاني تصحيفو allo مالتيو لذي ابزيا اتيخا كمزي اتقمت ندعتنا خا خمس ندع تصقطنا خا نتحتي كنوردو نخلينا نتي يحملتي عينت مالتيو سغاون تتحملنا مالتيو انا فريش سغا غزي كل غزي خا ابزي يزتحنو كاب حيلا خاص قب عصر تحمشتي كاب حدس قب عصر تحمشتي تدلنا قصنا بلو تدلنا خاء نبزحهم على تسلزي عصر تحمشتي درجة خاني اللوت حيلا خاء ملوسيت مالتيا حاشا خنقبر كجا ننجرا نخلو مالتيو إذا خاني ملوسي مسناتا مخدانيت اللاتا نزي عوتينا خاء نزي حجي ناي بحق موقعي ننجرا نحن باشا ناي كجا نباني موقعي مالتيو دازورنا بزي نتقم مالتيو ازي انتايو فساسي كردينا هاني فساسي ديو
حروج ريزو خونا نقر كعاني بزخا كنا نتبلان كنا نسلان نخيل نعم دازورت كلها معناتيو سلازي زي عشا خانا خاا على طامس اي اتمتس كومبليتين زن حجي زرعيكم زن لوخو ناي براون ماشين معناتيو كفتو قلنا ها ازيرنا كن كفتو لنا سعيلنا قوتت كنا قولي بلنا مغنياتو ازي ان ابزز اللو عجاف كعاني كي تشلفا وي كي سبرا لحر انت حرزي تخدينو ماشين سلازي تزور معناتيو اوتينا ها ازوتينا ها نعبنا تزحجي مهرمي نقاقوحو زخنا عينت مهرمي خاسي ويسك مقبري كلتا عينتي زلو نسخا نقتوا مالتيو اتيا خاسا ابزي تزور اتاقال ايتخا ازي اه لاتا مالتيو سلزي سلستا مهرمي اللو نزي اوتينا ها نزي اه كنقتوا نخئلينا بتعمي قليل مالتيو وكل كيزي نتك امالو نبرات سلازو خوني طبو كواليتي تلوها طبو اي مخنياتي كيزي ندات سبر خاب مماليسنا نغز حانساب طبو نبرات غزي انا خاني نقول كيزي نتك امالو مالتيو كمس حجاني شو عاد شو موتت شعاة عمت يتك امالو عالهو مالتيو غنا خاني اكزابير نحرف عيدوو خاني ندحر علنا بهوتا نبرنا كم تقال املاخ زبلو مالتيو ننوح كيزي خاني جنا علوا استبرا شو نغير يبلون حد شي زمسل حطيبه انكي تخاني طوب غير سلا زقمطو مالتيو ارتا حزا خاني يدليو ازي خاني كمزي ناي سكو ناي جوس ناي استفلا لي عينت كاني ازي خاني علاتا ويكا كم شغوت زعدا زنجبل كاني تطحن مالتيو ناتا ناي بينا حاتين ون علاتا ازي كومو خاني ناتا مخدنيت علاتا مالتيو ازي اني تنسلستي ان كالا خاني ناي حملتي ديزاين موت خالوو نعبنت تشيز يتحنلنا مالتيو التشيز كدقلنا عند حردلينا كومو خاني دنش قرص زلوو قرصتات زلوو خا اخ غبرلنا ازي خاني علوو حموشته عينت ديزاين علوو مالتيو حموشت عينت ديزاين لا مايو كبرت معاتيو كنتنقع لنا ولافتي باكوخ متخلو ناي متنقع ملكت علو مالتيو حجي اذن تايو قرص غيرو خمس غيرو يوصون ناتو قرص لو اذن كمتي نعدنا مالتيو نت دنيش نت زوكيني وين نت كاروت خاني قرص غيرو خاهم غيرو يمترلنا اخوم مفحفحي مالتيو بدقيقه لو بوفريكا علو يا ها مس مغمطيتا مس ا كومبليت تمت مالتيو ازي اخا اناتن مغطاطميتا حجي نينتينا نتقم نتا ناي شغورتي مغرددت نعا عينا نتقم مالتيو اتا عيد لينا نيو تميت انا نتو ازي ا مالتيو كم زي ا حجي تنحاتين كاكببتي ابزي ان زاتوا لك ابز لاتا كوف مسبلنا غيرنا نقمطو حجي بزي انا نقتو تي دنش زوكيني نعبنات مالتيو كم زندا قبرنا نقتو دحر ندا مترتو ندا دغغ دغغ بزي خاقا ندا تغط مايو نخيد مالتيو طابون بتعمي قليليو من انكي تكاتو بجير كاخ تقومتو بتعمي قليليو سلازي نقول لنكا اني نتنددل لناين ديزاين كاقا كم زيجيرنا نتكم مالتيو دحر زي عايت تفقنا نيا عبزي اخاقا ناتا بوتا علاتا كم زي عجيرنا حاقا نقوم بطو مالتيو سلازي زي شو عاتي عينت تفعل علي نقر كنت تقوم اللو نغرينا بالحلف بحلف خاقاني ملوسن ناي شكرتن بالتعمي اني تستقيمة النزلة شكرتي بحلفي او دعمت سب نتحر عديم كاقلة بزح شكرتي ممتار سلزلو افتنا هنا تسبحي مالتيو زي اخاني حاسب قرفة بيلكا حاتبكا اب كنت تجرد جرد ندابلكا حموش دخيلو بحانسب ادكيغا كم تزدلنايو افت درجة خاني ندار انا مالتيو نوري او سلزخوناك شكرتي بزي سلزرعي تدلينا ندكوغو تدلينا خا نفريو ندوسخنا مالتيو ازي ناي براون كامبانيو بتعمي زي انكلتين انا بزي ان بتعمي حقوستي ايه زي اني مسلا نايلو معانتي حزين زمت اخو
ናይ ክሽነ ወይ ከዓኒ ኩሸ ማሽን ወይ ከዓኒ ክችን ማሽን ኣብ ክሽነ ክንጥቀመሎም ንኽእል ማሽናት ማለት እዩ። ካልእ ማሽናት እውን ኣለዉ፣ እቲ ዋግኦም ድሓን ኮይኑ ፅቡቅ ከዓ ክንጥቀመሎም ንኽእል ማለት እዩ። ኣነ ግን ካብቲ ናተይ ተመክሮ ካብተን ዘለዋኒ ካብተን ዝፈልጠን ማለት እዩ ርኤ ከዓኒ ዝተመከርክዎ ንብረት ማለት እዩ ሒዘልኩም ቀሪበ ፈቲኹም ክትኮኑ ተስፋ ይገብር። እቲ ኩሉ ዋግኡ ኣብ ታሕቲ ዲስክሪፕሽን ሽሙን ዋግኡን ኣብ ታሕቲ ዲስክሪፕሽን ክፅሕፈልኩም እየ። ኣበይ ንረኽቦም ዝብል ሕቶ ክመፅእ ይኽእል ኸውን ንረኽበሎም ቦታ ከዓ ኦንላይን ንረኽቦ ኢና፣ እንደገና ከዓ ኣብ ኤሌክትሮኒክ ድኳናት ከዓ ንረኽቦ ንኽእል ኢና። ንኣብነት ኣብ ጀርመን ማለት እዩ፣ ኣብ ሚድያ ማርኬት፣ ኣብ ሳቶን ክንረኽቦ ንኽእል ኢና። ስለዚ ካብኡ ከድና ከዓኒ ኣነ ኣብ ሚድያ ማርኬት የገዚአ እዮ ኣብ ሳቶን እውን ክንረኽቦ ንኽእል ኢና። ፈቲኹሞ ክትኮኑ ተስፋ ይገብር። እንድሕር ፈቲኹሞ ሸር ላይክ በልዎ፣ ሕቶ ተለኩም ኣብቲ ታሕቲ ኮመንት ፅሓፉለይ ኣነ እውን ክምልሰልኩም እየ። ምሳይ ስለ ፀናሕኩም ኣዝየ ዘመስግነኩም። ተመሳሳሊ ቪድዮ ስጋዕ ንራኸብ ከዓ ሰላም ኣምላኽ ምሳኹም ይኹን። ተባረኹ።